نويدتا. جي. هيء خالي بوتل فرج ۾ ڪنهن رکي آ؟ نه، مان ته نه رکي آ. ڪوڙ ٿي ڳالهائين نه، مان توکي ئي ڏٺو هن مان پاڻي پيئندي. پٽ، سچ ته ويٺو نچ. سچ ته ويٺو نچ، معنيٰ؟ معنيٰ، ڪوڙ ڳالهائيندينء ته ان جي پٺيان چار ٻئي ڪوڙ ڳالهائڻا پوندئي ۽ سچ ڳالهائيندينء ته نچندينء، بنداس هوندينء. سچ ته ويٺو نچ. اڙي ڇا ٿي ڳولين نڪيتا؟ اڙي مان کي اهو ڪتاب پڙهڻو آهي، منهنجو چشمو ئي نٿو لڀجي. اري انڌن به ملتان لڌو. انڌن به ملتان لڌو معنيٰ؟ اري معنيٰ پيو اٿئي هتڙي ۽ ڳولهي ٿي سڄي جڳ ۾، انڌن به ملتان لڌو هو ۽ تون هي نٿي لڀي سگهين. اري مان کي به کاراء نه. ڇو کارايان منهنجا لڏون آهن نه. اري ڇوڪريون ڇو ٿيون وڙهو؟ ونڊ ورهائي سک پائي. ونڊ ورهائي سک پائي معنيٰ؟ ونڊ ورهائي سک پائي معنيٰ شيئرنگ is caring. تون هن کي کارائيندينء پوء ڪڏهن هن وٽ شيء هوندي ته اها به توکي کارائيندي نه؟ ها نه؟ ته وٺ کارائيس ديديء کي. ها ديدي. ونڊ ورهائي سک پائي.